ڈڈی والا ضلع فیصل آباد گھوڑا شاہ بہرام ملکیت گھوڑا جناب ملک محمد اشرف بالا بہرام ڈڈی والا ضلع فیصل آباد سواری دے فرض دے رہن مترو حسین صاحب بہوانا آؤ جی Thank you.
پاکستان سلیکٹر گھوڑا گھوڑا مستانہ ملکیت گھوڑا عزت ناب حاجی مار منے خان بدھوانا موضا بدھوانا ضلع جھنگ ہونا دا ملکیت گھوڑا جی Ah!
صاحب ویل ڈن ویل گھوڑیا ویل